ڇا ڪيون ڪاڏي وڃون بيروزگاري به وڌي وئي آ مهنگائي به وڌي وئي آ جيترا پئسا ڪمايا گهر ۾ پورا آهن اٽو گيهه سبزي کير بجلي جو بل گئس جو بل ڪاڏي وڃون بيزار ٿي ويا آهيون زندگي مون ڪيون ته آخر ڪيون ڇا اسان سوچي سوچي مان ته مريض ذهني مريض ٿي ويو آهيان مان سمجهه ۾ نٿي اچي ته مان ڇا ڪيان ڪنهن سان ڳالهايان ماڻهو چوندا تون چريو ٿي ويو آهين پنهنجي ليکي ڳالهائيندو ٿو وتين. ڇا ٿيو اٿئي کيرا ڪنهن سان ٿو ڳالهائين وڻن سان ٿو ڳالهائين ڇا ويٺو ڇو پريشان ويٺو آهين. سي يار سهراب بيروزگاري آ ڪو ڪاروبار آهي ئي ڪونه ڏسين ٿو ريڙهي هلايان ٿو يا مزوري ڪيان ٿو ست اٺ سو بچن ٿا مهنگائي ڪاٿي لڳي آ وڃي ڇا ڪيان جيئن معنيٰ مان وڌيڪ نه به بابا ماني ته صحيح کائون نه گهر ۾ ان جي لاء به پريشان آهيون اسان. مان توکي آئيڊيا ڏيان هڪڙي زبردست روزانو جا ٻه ٽي هزار پنج هزار آرام سان ڪمائيندي. پڪي ڳالهه آ. پڪي ڳالهه آ انويسٽ منهنجي آ پر رڳو دماغ هڻائڻو پوندو رڳو. مان ته واندو آ جيئن تون چوندين مان اونئن ئي ڪندم مسئلو ٿوري مسئلو ٿوري آ جيئن سرون پيون آهن نه هي سرون. ها انهن تي ته ويٺو هوم مان. ٺيڪ آ گهڻيون سرون آهن ٻه ٽي چار پنج پنج سرون ٺيڪ. معنيٰ سران مهانگي ٿي ويون آهن سران ميڙيندو وتان. اري نه بابا سرون ميڙيندي ان مان ڇا ملندي توکي. هي وڏي ٽيڪنيڪ آ آئيڊيا آهي هڪڙي ڳالهه ٻڌ هاڻي هتي تون بيهه مان توکي پئسا ڏيان ٿو تون هن کي چئو ماڻهو جيڪو هڪ هٿ سان پنج سرون کڻي ڏيکاري 5000 رپيا وٺي جي نه کڻي سگهيو ته اهو 2000 رپيا ڏي ها ها هي وٺ 5000 رپيا وٺ هي ڏس هڪ ٻه ٽي چار پنج هي بيهه هوڪا ڏي ماڻهو ايندا پاڻ ئي پوء وري مان ايندم آخر ۾ ماڻهن کان پئسا ڪڍڻا آهن ٺيڪ آ زندگي ڪاڏي به جيڪو هڪ هٿ سان پنج سرون کڻي ٺيڪ آ 5000 ڏيندم انعام جيڪو نه کڻي سگهيو اهو 2000 رپيا مون کي ڏي ڪمائيندم ته سهي نه باقاعدي هلي آ سائين هلي آ هلي آ مهنگائي ۾ جيڪو خوش نصيب آ جيڪو هڪ هٿ سان هي پنج سران کڻي ان کي 5000 رپيا انعام جيڪو هي پنج سران هڪڙي هٿ سان کڻندو ان کي 5000 رپيا انعام ڏنو ويندو آهي خوش نصيب آهي خوش نصيب جيڪو مهنگائي ۾ پنهنجي قسمت آزمائي. هلي آ سائين. اچ سائين. الائي ڇا آهي ڪهڙي اسڪيم آ ٿورو ٻڌايو مون کي به. سائين هي پنج سرا هڪڙي هٿ ۾ جيڪڏهن کڻندي 5000 رپيا انعام هڪ ٻه ٽي چار 5000 رپيا انعام. معنيٰ هي مان هڪڙي هٿ ۾ پنج ئي سرا کڻان مون کي 5000 ملدا. ها جيڪڏهن نه کڻي سگهيائي 2000 رپيا مون کي ڏيڻا پوندئي. ڪو مسئلو ئي ناهي چريا ماڻهو 2000 ڄڻا مان ڪري 2000 بي نه مان کڻي ويندم ته توکان وٺندم نه اڳ ۾ پئسا جمع اڳ ۾ پئسا جمع ڪرائي مان هتي بيٺو آهيان هلي آ سائين هلي آ سائين قسمت آزمايو مهنگائي کي ختم ڪيو قسمت آزمايو وڃان پيو سامان وٺڻ پيا به 2000 آهن وٺ 5000 ٿيندا 3000 بچدا ني قسمت آزمائي کڻي وڃ ته 5000 تنهنجا هيڏي نه ڏس ني کڻان ٿو مان مان ڇو ڏسندم تون کڻي وڃ هڪ ها سائين سائين ٻيو هٿ استعمال ناهي ڪرڻو. هڪڙي هٿ سان پنج ئي سران کڻڻيون آهن. هڪڙي ئي هٿ سان پنج سران کڻان؟ مان پهريون ئي اعلان ڪيان پيو هڪ هٿ سان جيڪو سر کڻي هٿ هڪڙو هيڏي ڪر پوئتي ڪر پٺي تي. هاڻي کڻي ڏيکاء. هي تون رک. مان ڇو رکان؟ پوء مان ڪيئن کڻندم پنج ئي سران؟ تنهنجو مسئلو آهي نه ڀاء. ها کڻان ٿو. ها کڻ کڻ. هي هاڻي ڏس ڦاسائي ڇڏيو نه مون کي هاڻي. مان ڦاسائي باقي 5000 ڪمائڻ سائين جا نه ائين ڇا ڀلا. منهنجا پئسا هليا ويا هاڻي. هليا ويا شرط جو ڪم آ. هلي آ سائين هلي آ سائين قسمت آزمايو. اتي ئي ويهي هو آهي مون وارو يار ماشاءالله روز ويندو آ جم تي ان کي ٿو وٺي اچان. موڪل ٿي موڪل ٿي جنهن کي وٺي آ پئسا ڪمايو پئسا ڪمايو. هلي آ سائين هلي آ خوش نصيب پنهنجي قسمت آزمائي هڪ هٿ سان پنج سرا کڻي 5000 رپيا ڪمائي. آهي ڪو آهي ڪو هليو آ هليو آ. ههڙي سورا ڀلا وڌائيندي پنجن منٽن ۾ 2000 واهه جو ڪاروبار نه سيوا سائين هلي آ سائين هلي آ سائين قسمت آزمايو هلي آ سائين قسمت آزمايو سائين قسمت آزمايو سائين ڇا سائين ٻڌاء هڪ هٿ سان جيڪو پنج سرا کڻندو ان کي 5000 رپيا انعام سائين ڇا ٻيهر ٻڌاء هاڻي ڇا ٿو چئين سائين هڪ هٿ سان پنج سرا کڻي وڃو 5000 رپيا انعام جيڪڏهن نه کڻندو 2000 رپيا مون کي ڏيندو 2000 5000 ها پنج سرا کڻ پنج ڪو مسئلو اهو ڪو مسئلو ئي نه ڀائيجان پهريان پئسا ها 5000 بس پهريان پئسا پهريان پئسا هلي آ سائين قسمت آزمايو سائين قسمت آزمايو سائين هاڻي هڪڙي هڪڙو هٿ توکي پوئتي ڪرڻو آ بي تڪڙ ڇو ٿو ڪري هڪڙو رول رول ڏسيائون نه رول گيم جو هڪڙي هٿ سان قسمت آزمايو سائين جي منهنجا سائين قسمت آزمايو هڪڙي هٿ سان پنج سرا کڻي 5000 رپيا ڪمايو سائين قسمت آزمايو هڪ ٻه ٽي چار هي 5000 هي ڏسجين رک رک تان نه ڪيو سائين هي کڻندو نه پنج سرا نه سائين تان کي کڻيون ها هڪڙي هٿ سان تان کي کڻيون هي رکو واپس. اڇا. هڪڙي هٿ سان سائين. توهان کي چيو توهان کڻو. هي سائين 5000 انعام جيڪو کٽي. هڪ هٿ سان. هڪ هٿ سان سائين ٻيو هٿ نه وجهڻو آ هڪڙو ئي. هڪ. ها نه سائين غلط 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 گيم جو اصول آ توهان کي ڀائي جان خبر به آهي هڪ هٿ سان هڪ کڻڻي. هٿ سان پنج سرا چيريو دماغ خراب آ ڪيئن کڻندومانس. کڻڻ وارا کڻي ويندا. پنج سرا. پنج سرا هڪڙي هٿ سان. تون هيئن ڪر مان هٿ به نٿو لايان تون هڪ هٿ ٿو چوين مان ٻئي هٿ نٿو لايان تون پنج سرا هن تي رک. هڪ هٿ سان کڻڻو آ ٺيڪ آ نه ته 2000 فوڪن. اهو ڪهڙو طريقو آ يار. گيم جو اصول آ گيم جو اصول. رول آ نه مان رکان گيم جو اصول آ. ها تون منهنجي هٿ تي. نه سائين نه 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 هي هڪڙي کي محنت ڪرڻي آ هڪڙي هٿ سان کڻڻا آهن. اڙي ته پئسا هڪ هٿ سان پنج ڪيئن کڻنداسين. سائين مان اڳ ۾ چيو نه هڪ هٿ سان جيڪو پنج سرا کڻي. منهنجا هي 2000 ڇٽا تون کڻي ڏيکار پنج سرا هل. ڏي پئسا ٻيا ڏي. ها هي آهن نه. اهي ته ويا هارائجي ويا. هل مان ڄائي ٿو کڻ. هي 2000 ٻيا ڏي. ڇا مسئلو آ؟ سائين. ڀائي جان هي هي چوي ٿو هڪ هٿ سان پنج سرا کڻڻيون ٻيو هٿ نه لڳي اها ته هاڻي وڏي ڳالهه آ ۽ جي نه کڻي سگهين ته 2000 ڇٽا ڇٽا. جي پنج سرا کڻي وئين ته 5000 انعام. اڇا. ها هي ها سائين ها. معنيٰ مان جيڪڏهن هڪ هٿ سان پنج سرون کڻي ويم ته 5000 تان ڏيندو. مان ڏيندم. جي نه کڻي سگهيم ته 2000 2000 تان ڏيندو سائين. مان هي 2000 منهنجا ويا. ويا سائين تان نه کڻي سگهيا نه. منهنجا به ويا. 2000 تان به هارايا آهن 2000 تان به هارايا. ها. 4000. چار پنج شرط جو ڪم آ سائين. قسمت آزمايو سائين. اڇا. 5000 انعام آ ڇو سرا کڻڻيون سر ته غريب سڄو ڏينهن ڇا جي لاء ڪمايون هي سڄو ڏينهن کڻي وٺ. هڪڙي هٿ سان کڻڻيون نه. ها. مان کڻي وڃان ته پوء. الله سائين سائين توهان کڻي ويو ته هي 5000 توهان جا. ۽ توهان گهڻا ڏيندو؟ مان 1000 ڏنو مانء. 1000 ۾ نه. هل ادا. وارو نٿو کائي. وارو ڇا هل ادا هي 1000 منهنجو هي 2000 تون کڻي ڏيکار. 2000 ڏيس. ادا هي 2000 منهنجا. ٺيڪ آ پوء جيڪڏهن کڻي ويم ته 5000 هي ڏيندو توهان ڇا ڏيندو؟ مان هن کي 2000 ڏنا آهن پنهنجا. ها. 2000 تون وٺون. مان به 2000 اٿي اڌار مون کي ڏي. مان اڌار ڏيانء ٿو 2000 جي نه کڻي ويو ته مان پوء ان مان وٺندومانء. ها هي کٽندو ان کان 5000 وٺندم 3000 مان جي نٿو کٽي ته مان 2000 وٺندومانء. ها اها ڳالهه نه ڪر. لڪي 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 انعامي اسڪيم سائين. هل هل ٺيڪ آ. هل سائين هڪڙو هٿ استعمال ڪرڻو اٿو ٻيو نٿو ڪرڻو. هل اچان ٿو اچان. هڪ هٿ سان کڻي نه پنج ها ها سائين هڪ هٿ سان. هي ڏسو هڪ هٿ منهنجو هي پوئتي آ. پوئتي آ سائين. ٺيڪ آ. ها. قسمت آزمايو سائين. هڪ هٿ سان. هڪ هٿ سان. ها. هڪ هٿ آ نه. ها هڪ هٿ آ. هي ٻه. تمام بهترين ڪوشش نوجوان جي. هي سائين ٽي. هي ڪري ڇا ٿو ڙي؟ پنج کل. سائين هٿ هڪڙو استعمال ڪري ٿو ڇا به ڪري. هٿ هڪڙو استعمال ڪرڻو آ. هڪ هٿ سان کڻڻيون نه. ها ها سائين. ها. مان کڻان ٿو ڏسجانء. تان اتي ئي ويهي رهو. ويٺا آهيون اسان ڪهڙو ڀڳت آهيون. اتي ئي ويهي رهو. هي گهر ٺاهي ٿو باٿ روم ٺاهيندي ڇا ڪندي ڇا؟ آ سائين. ها ڪيئن ڪندي؟ مان جهلين؟ نه نه بيهه هڪڙو منٽ ڏسجانء. هارائيندو هارائيندو. پنج سرون کڻي آندم. هارائيندين. 5000 تون ڏيندين 2000 هنن وارا. ها. نه ته اسان وٺنداسين 10000. آ واه سائين واه نوجوان تنهنجي لاء تاڙيون تاڙيون سائين تاڙيون يار هڪ واه هٿ ۾ پنج سرا واه ريا ڪنا انسان ها سائين ها سائين هڪ ٻه ٽي هي 4000 هنن جا هڪ ٻه ٽي چار هي 5000 منهنجي طرفان انعام واه واه اڄ جو چيمپيئن سائين هي واه سائين واه 5000 تان پاڻ وارا اهي سائين هنن جا 2000 ته ڏنا مون نه ها چريا ٿي نه ڏيندم پئسا ڪر مان لايان ٿو وٺي هن کي وٺي سنڀالي هن کي ڇا ٿيو اٿس اٿ رنگو ٻن هزارن ۾ واه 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 جو ڪاروبار ڏسيو ٿي ڀلو ڪاروبار ٿي ويو نه يقين ڪري ڏسان اڌ ڪري کڻ هوندا هاڻي واه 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 4 5000 6000 8 9000 واه واه هاڻي پنج ماکي ڏي وري گيم شروع ڪيان نه گيم شروع ڪيان نه تو جا اڌارا هل نه هاڻي 5000 منهنجا ٿيا 3000 تنهنجا 3000 پر ڊي جو ڪمائين تون 90000 مهينو واه واه هڪڙو گراهڪ آيو ٻه ٽي اهڙا اچي ويا استاد لکاپتي ٿي استاد ويندين. استاد ڇا ٿو سمجهين اوڪي آ هاڻي وري اوڪي شروع ڪر ها ماڻهو ايندا وري ٻيا ٻه ٽي بيوقوف انهن کي بيوقوف ٺاهڻو آهي ائين. ٺيڪ آ صحيح آ اوڪي هي منهنجا ڪم سان هلي آ سائين هلي آ سائين قسمت آزمايو هڪڙي هٿ سان سرا پنج کڻو 5000 ڪمايو.